کير ته اڃا تائين نه پهتو. سج اچي لهڻ تي پهتو آ. تون سڀاڻي وڃ ان جي پويان ۽ ان کي چٽن لفظن ۾ سمجهاء ته سجاول خان توهان جي ڀلي ۾ آ. جيڪڏهن توهان پاڻ ۾ ٺهي ۽ هڪ ٻئي کي بچائڻ چاهيو ٿا ته منهنجي اوطاق تي اچڻو پوندو. باقي جيڪڏهن پاڻ ۾ وڙهي وڃي مرو ٿا ته پوء ٻي ڳالهه. سمجهائينس وڃي. ٺيڪ آ بابا سائين، مان وڃي وري مير سان ملندس، پر جيڪو منهنجو اندازو آهي ته مير رات جو پهچي ويندو. اڪبر هن کي چيو ته منهنجي اوطاق جا دروازا تو لاء هميشه لاء کليل آهن. آڌي جو اچين يا لڙي رات، مان توکي هتي موجود ملندس. ۽ اسان به اهو ئي ٿا چاهيون ته پنهنجو ضد ڇڏي رڳو هتي پهچن. توهان ته هن جي ڀلائي چاهيو ٿا بابا سائين، پر هو پنهنجي ڀلائي چاهين نه. ۽ ٻي ڳالهه ته نواب خان جون سازشون هنن کي ڪڏهن به هڪ ٿيڻ نه ڏينديون. ڪريم منهنجي چوڻ تي اهو ٺاهه لاء راضي ٿيو آهي ۽ پوليس کي به پلي ڇڏيو اٿم. هاڻي جيڪڏهن نواب خان جي خلاف ڪو به قدم کڻن ٿا ته هو پنهنجي ڳالهين تان ڦري ويندو. ان کي ته رڳو بهانو گهرجي. پوء رکندو مون مٿان زور. ته باقي سنگت مان هٿ ڪڍ ۽ مان ٺاهه لاء اڳتي وڌان. ۽ جيڪو مان نه ٿو چاهيان. هاڻي خدا سنگت کي رڳو عقل ڏي ته هو منهنجي ڳالهه مڃي ٺاهه لاء اڳتي وڌن. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.